السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید دوستاں دی خدمت وچ حاضر تھی ڳیاں۔ جی دوستو، اڄ 9 محرم ہے۔ اس محرم دے 10 ݙیہاڑاں دے وچ وی لوگاں کوں کوئی رحم نہیں پیا آندا۔ گلاب دیوی ہسپتال دے وچ ہک 18 سال دی لڑکی نال زیادتی تھئی ہے دوستو، نہایت ہی افسوسناک ہے۔ سمجھ نہیں پئی آندی بھئی کتھ تھیندا ویندے ساݙے معاشرے کوں۔ پچھلے ݙیہاڑاں میں ہک ویڈیو بݨائی ہے چلڈرن ہسپتال دی، کہ اتھاں ہک والدین کول ٻچہ غائب کر گھدا نے تے انہاں کوں ہک مردہ ٻچی ݙے ݙتی نے۔ ہݨ کتھی ہے، عبدالستار ناں دا ہک بندہ ہے، اس دی بیٹی افشاں گلاب دیوی ہسپتال دے وچ داخل ہے۔ 12 تے 13 تاریخ دی درمیانی رات کوں، رات دے تقریباً 2 the time ہئی، اتھاں ہک ٹیکنیشن ہے نعمان شکیل، لاہور دا رہوݨ والا۔ او راتی 2 وڄے اتھاں آئے۔ اے لڑکی داخل ہئی ہک امیر الدین ناں دا ہک وارڈ ہے اتھاں۔ اس وارڈ دے وچ او ٹیکنیشن سٹوڈنٹ ہے، بلکہ ٹیکنیشن دا ہی سٹوڈنٹ ہے نعمان شکیل۔ او آئے بھئی میں ٻچی the test کرݨا ہے۔ تے او ٻچی کوں نال گھن کے ڳیا، اوندے نال ہک ٻیا بندہ وی ہئی۔ او ظفر اقبال بلاک دے وچ ٻچی کوں گھن کے ڳئن۔ جیڑھا نال ٻیا نامعلوم ہئی، اس دا ناں وی نعمان ہے، ولد نامعلوم۔ جیڑھا ٹیکنیشن صاحب ہے، او باتھ روم وچ ڳئے، ٻچی کوں گھن کے ڳئے تے اتھاں اس ٻچی نال زیادتی کیتی ہے۔ ݙوجھا بندہ ٻاہروں کھڑو کے پہرا ݙیندا رہیے۔ اتنا ظلم یار۔ او ولا لڑکی کوں اتھے چھوڑ کے ݙوہیں فرار تھی ڳئے۔ او لڑکی روندی ہوئی اپݨے پیو دے کول آئی ہے۔ اوں پچھے بھئی کیوں روندی ودیں؟ اس ݙسیا بھئی میکوں ٹیسٹ واسطے تے نہ گھن ڳئے، میں نال تے اے کم تھی ڳئے۔ ایف I R تھی ڳئی ہے۔ تو دوستو، ہݨ انہاں، اے تاں مسیحا ہن، انہاں دے اتے کون اعتماد کرے؟ کتھائیں ٻچہ غائب تھی ویندا ہے، کتھائیں عزتاں لٹیاں ویندیاں، کتھائیں ڈاکٹراں دی غفلت دے نال بندے فوت تھی ویندے ہن، تے کتھائیں ساݙے میانوالی دے وچ میں اڳے ہک ویڈیو بݨائی وی ہے کہ ہک پولیس مقابلے دے وچ ہک پولیس والے کوں فائر لڳن لت دے وچ، تاں ڈاکٹر آہدے ہن توں ڈرامہ کر کے آیا کھڑتا ہیں، اوکوں ایڈمٹ نہ کریندے، 6 گھنٹے او تڑپدا رہیے۔ اتنا ظلم، اتنی زیادتی، اے کے تھیندا ویندا یار؟ ساݙے اے جیڑھے مسیحا ہن، اے تاں ٻہوں اچھا پیشہ ہے۔ تے اس پیشے کوں بدنام کیتا ویندا ہے۔ یقین کرو، اے پیشے توں زیادہ اے عبادت ہے۔ ایندے وچ انسانیت دی خدمت کرݨی چاہیدی ہے، انسانیت کوں تماشا نہیں بݨاوݨا چاہیدا۔ ݙو نقصان دوستو ایسے ہن جیڑھے زندگی بھر پورے نہیں تھی سڳدے۔ ہر نقصان پورا تھی سڳدا ہے، ہک قتل نقصان، ہک عزت۔ اے ݙو نقصان ایسے ہن دوستو جیڑھے ساری زندگی پورے نہیں تھی سڳدے۔ اس لڑکی دے والد تے کے گزری ہوسی، اس دی والدہ تے کے گزری ہوسی، اور اس لڑکی دا تساں تصور کرو کہ اس لڑکی تے کے گزری ہوسی۔ ہݨ شادی واسطے اس لڑکی دے واسطے مسائل تے ہن کہ کونی؟ ایجھے مسئلہ دے وچ تے لوگ قتل و غارت کر ݙیندن۔ اساکوں انصاف فراہم جیڑھلے نہیں تھیندا، لوگ قانون کوں ہتھ وچ گھن گھندن۔ وت آہدن جی فلاݨا ڈاکو بݨ ڳئے تے فلاݨا ڈکیٹ بݨ ڳئے، فلاݨے انج کر ݙتا ہے۔ اگر انصاف ملے تاں پرلے کوں قانون ہتھ وچ گھنݨ دی ضرورت ہی کونی۔ ہݨ اے عبدالستار جیڑھا لڑکی دا والد ہے، نائی ہے قوم دا۔ کیا غریب آدمی دی عزت نہیں ہوندی؟ صرف امیر آدمی دی عزت ہے؟ غریب آدمی دی وی عزت ہے۔ اگر او ہݨ آ کے ہتھیار اٹھا گھنے، کوئی نقصان کر ݙیوے، ایف I R اوندے تے تھیسی، سارا کجھ تھیسی، او آکھدن اے ڈاکو ہے، اے فلاں ہے، اے ڈھمکاں ہے۔ تاں ساری قانون نافذ کرݨ والے اداراں کول اپیل ہے کہ خدارا، خدارا انہاں درنداں کوں سخت ترین سزا ݙتی ونڄے۔ ایف I R ایسی بݨائی ونڄے انہاں دے تے، ایسا مضبوط کیس بݨایا ونڄے کہ انہاں دی ضمانتاں وی نہیں تھیوݨیاں چاہیدیاں۔ انہاں کوں تاں ساݙا جیڑھا اسلامی قانون ہے، او تاں سنگسار کرݨ دا حکم ݙیندا ہے۔ کوئی سمجھ نہیں پئی آندی کہ تھیندا ویندا ہے۔ ہݨ یقین کرو بھئی، اس ݙیہاڑ میں پوسٹ ݙیہدا پیا ہمی، کجھ والدین دی وی ہوندا ہے نظام۔ ہک والدہ ہک پیر دی مرید ہئی، او اپݨی 16 سال دی ٻچی کوں پیر کول بھیڄس بھئی توں میݙے پیر دی خدمت کر۔ عقل شعور دی ڳالھ ہے نا، بھئی تیݙی جوان لڑکی توں پیر دے کول بھیڄیندی پئی، بھئی ایندا پیر دی خدمت کر۔ اور پیر اوندے کول جیڑھی خدمت گھنݨی ہے دوستو، تاں تہاکوں آپ کوں پتہ ہے۔ حتیٰ کہ او لڑکی حاملہ تھی ڳئی ہے۔ گھر آئی ہے، اس ݙسیا ماء کوں کہ میں تاں حاملہ تھی ڳئی ہاں۔ سارا نظام اس دا غلط تھی ڳئے۔ ہݨ او بھڄدی ودی ہے تے ہݨ ایف I R ہی اوندے تے تھی ڳئی ہے پیر صاحب تے۔ تے اتھاں اس والدہ دا قصور ہے نا، 16 سال دی اپݨی جوان ٻچی کوں ہک ڈشکرے دے حوالے کریندی پئی، ہک پیر دے حوالے، کیڑھی اس خدمت کرݨی ہے؟ صاف ظاہر ہے ایہا خدمت ہے جیڑھی پیر اوندے کول گھدی ہے۔ تے کجھ والدین کوں وی سوچݨا چاہیدا، اے جیہاں درنداں دے کول اپݨے ٻچاں کوں نہیں چھوڑݨا چاہیدا۔ لیکن جیڑھے اے مسیحا ہن، انہاں تے اعتبار انسان دا کرݨا مجبوری ہے۔ انہاں تے تاں اعتماد کرݨا ہی کرݨا ہے اپݨے علاج معالجے واسطے، لیکن اوندا اے بھیانک رزلٹ نہیں ہووݨا چاہیدا۔ اللہ پاک ہر مسلمان دی عزت کوں محفوظ رکھے۔ اللہ پاک اے جیہاں درنداں کوں غرق کرے، ہدایت ہی ݙیوے۔ اگر ہدایت نہیں ݙیندا تاں اللہ پاک تے اے جیہاں درنداں کوں غرق کرے، جیڑھے معاشرے دے وچ ظلم برپا کیتی پئن، جنہاں کول لوگاں دیاں عزتاں محفوظ کونی۔ اے جیہاں کوں تے یقین کرو وچوں ہک قانون پاس کریندے پئن بھئی اوندا نازک عضا کٹ ݙتا ونڄے، میں آہداں قانون ٹھیک ہے۔ اگر ہک ݙو بنداں کوں ایسی سزا مل ونڄے نا، ولا اے کم نہ تھیسی، یا ہک ݙو کوں سنگسار کر ݙیون، وت اے کم رک ویسی۔ بہرحال، اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے۔ ساݙی تاں دعا ہے اللہ پاک انہاں کوں صراط مستقیم تے چلݨ دا رستہ عطا فرماوے۔ جی دوستو، وت کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔